ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەنگلىيەلىك سىياسەت تارىخچىسى، تارىخچى چارلىز بولگېر يېزىپ قالدۇرغان ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى ماۋزۇلۇق كىتابنىڭ تۈنۈگۈن كەلگەن يېرىمىزدە، توختىغان يېرىمىزدىن باشلاپ، بۈگۈن يەنە سىلەرگە ئوقۇپ بېرىشنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن مۇھاكىمە قىلمىدۇق، چۈنكى ئەتىگە قالدۇرۇپ قويدۇق. يەنە ئىككى جىددىي خەۋەر بار، ئەتە مۇھاكىمە قىلىمىز سىلەر بىلەن بىللە. تاشكەنتتە دوستانە مۇئامىلىگە ئېرىشمەي قالمايتتى. لېكىن بۇ نۆۋەت رۇسىيەنىڭ ھەربىي ھۇجۇمى قىستاپ كېلىپ قالغانلىقتىن، مەملىكەتنىڭ بارلىق كۈچى مۇداپىئە تەييارلىقىغا قارىتىلغانىدى. شۇڭا ئالىم قول بۇ ئىشنىڭ ئىستىقبالىغا ھەرقانچە كۆڭۈل بۆلسىمۇ ۋە ئۇلارغا ھەرقانچە ھېسداشلىق قىلسىمۇ، ھېلىقى قىرغىز ئەلچىسىگە ھېچقانداق ياردەم ۋەدە قىلالمىدى. ئەمما شۇ چاغدا جاھانگىر خوجىنىڭ بىردىنبىر ھايات ئوغلى بوزرۇك خان تۆرە ئۆز ئىختىيارلىقى بىلەنمىكىن ياكى باشقىلارنىڭ ئېيتقىنىدەك ياقۇپ بەگنىڭ كۈشكۈرتۈشى بىلەنمىكىن، قەشقەرىيە خانلىق تەختىگە ئۆزى ۋارىس بولۇشنى خالاپ تەلەپ قويغاندا، ئالىم قول بۇ پىلاننى ئالقىشلايدىغانلىق، ئاكتىپ ئارىلىشىشقا شارائىت بەرمەيۋاتقان مۇشۇنداق شارائىتتا بۇ ئىشنى مەنىۋى جەھەتتىن قوللايدىغانلىقىنى بىلدۈردى. لېكىن ئۇ قوش بېگى مۇھەممەد ياقۇپ بەگنى باش قوماندان ياكى باھادىر بەگى سالاھىيىتى بىلەن بۇزرۇك خانغا خىزمەت قىلىشقا قوشۇپ قويدى. شۇنداق قىلىپ، ئالىم قول ئۆزىنىڭ بۇ چاتاقچى خادىمىدىن قۇتۇلدى. ئۆزى قورقىدىغان ۋە ئۆزىنىڭ ئورنىنى باسالايدىغان بىردىنبىر ئادەم بولغان بۇ زاتنى شەرمەندىلىك ۋە مەغلۇبىيەت بىلەن ئاخىرلىشىش ئېھتىمالى بولغان، لېكىن ئەمەلىيەتتە بولسا بىر ئىمپېرىيەنى قۇرۇپ چىققان بىر ئىشقا ئەۋەتتى. مۇشۇ ئابزاسنى يەنە بىر ئوقۇۋېتەي. كەچۈرۈڭ ۋەتەنداش، جۇما. بۇنى بىر شەرمەندىلىك، پەرمەندىلىكنى خىتاي تەرجىمان ئىشلىتىپتۇ، لېكىن ئاڭلاپ قويۇڭ بۇنى. بۇ چاتاقچى خادىمىدىن قۇتۇلدى. ئۆزى قورقىدىغان ۋە ئۆزىنىڭ ئورنىنى باسالايدىغان بىردىنبىر ئادەم بولغان بۇ زاتنى شەرمەندىلىك ۋە مەغلۇبىيەت بىلەن ئاخىرلىشىش ئېھتىمالى بولغان، لېكىن ئەمەلىيەتتە بولسا بىر ئىمپېرىيەنى قۇرۇپ چىققان بىر ئىشقا ئەۋەتتى. دېمەك، ياقۇپ بەگ ئۇيغۇرىستاندا بىر ئىمپېرىيە قۇردى، دېدى. دىققەت ۋەتەنداش. تاكى مۇشۇ ۋاقىتقا قەدەر ياقۇپ بەگ ئۆزىنىڭ پارلاق ئىستىقبالىدىن ئانچە ئۈمىد كۈتمەيتتى. دەرۋەقە، ئۇ تولىمۇ، تولىمۇ ئېھتىياتسىز ھەربىي بولسىمۇ، لېكىن باھادىر دېگەن ياخشى ئاتاققا ئېرىشكەن ئىدى. ئۇنىڭ دۆلىتىدىكى 20 يىللىق تارىختىن بۇيان ئۈزۈلمەي داۋام قىلىپ كەلگەن پىتنىلەر ئىچىدە ئۇنىڭمۇ خېلى ھەسسىسى بار ئىدى. لېكىن ئۇنى ئۆزىدىنمۇ ئۈستۈنلۈككە ئىگە قوشۇننى يەڭگۈدەك ھەمدە قولىغا قالغان مۇشۇ خارابىلىكلەر ئۈستىدە قۇدرەتلىك بىر دۆلەت قۇرۇپ چىقالىغۇدەك قابىلىيەتكە ئىگە دەپ ھېچكىممۇ ئويلاپ باقمىغان ئىدى. ئۇنىڭغا يۇقىرى باھا بېرىلدى دېگەن تەقدىردىمۇ، كىشىلەر ئۇنى پەقەت ھەربىيلەر ۋە مۇسۇلمانلارغا خاس ئىخلاسمەنلىك بىلەن جەڭ مەيدانىدا باتۇرلارچە شېھىت بولۇشقا ئۆزىنى ئاتىغان دەيتتى. ئۇ قەشقەرىيەنى ئىستىلا قىلىش ئىشىنى باشلىۋەتكەن چاغلاردا ۋۇجۇدىدا كۈچ-قۇۋۋەت ئۇرغۇپ تۇرغان يىگىتلىكتىن ئۆزىنىڭ قىزىققانلىقىنى ۋە غايەت زور قارا نىيىتىنى، دىنغا بولغان ئىخلاسمەنلىكى ۋە دىپلوماتلارغا خاس سورۇن چىرايى ئىچىگە يوشۇرغان قىران بىر كىشىگە ئايلانغان ئىدى. بۇنى ئاجايىپ تەسۋىر دەيمىز، ۋەتەنداش. ئوتتۇرا ئاسىيا بويىچە پىتنە ئەڭ كۆپ بولغان ئوردا قەسىرلەردە ئۆتكەن 20 يىللىق ھاياتىدىكى تەجرىبە ساۋاقلار ئۇنى پۈتۈن ۋۇجۇدىنى ئۆز كوماندىسىغا پۈتۈنلەي بويسۇندۇرالايدىغان قىلىپ يېتىلدۈردى. ئۇ ئەڭ بەختسىز كۈنلەردىمۇ ئۆزىنى تەمكىن، سالماق تۇتالايتتى. ئۇ ئاللاھنىڭ قۇدرىتىگە ئىشىنىپ، كۆڭلىنى توق تۇتاتتى ۋە ئۆزىدە ھەرقانداق ئەھۋالغا تاقابىل كېلەلەيدىغان قابىلىيەت بار دەپ مەزمۇت تۇراتتى. ياقۇپ بەگنىڭ نامىنىڭ دۇنياغا تارقىلىشى نېمىشقا شۇنچە ئاستا بولغانلىقىنى چۈشەندۈرىدىغان مۇنداق بىر پاكىت بار. يەنى ئۇنىڭ مەرتىۋىسى پۈتۈنلەي قابىلىيىتىگە تايىنىپ ئۆسكەن، ئۇنىڭ مال-مۈلكى ۋە نۇرغۇن چاپارمەنلىرى يوق. ئۇنىڭ ئىككى باشلىقىنىڭ بىرى قىپچاق، يەنە بىرى قىرغىز ئىدى. مۇسۇلمان قۇل بىلەن ئالىم قۇل ئىككىسى قابىلىيەت جەھەتتە ئۇنىڭ بىلەن باراۋەر ئارتۇقچىلىققا ئىگە كۈچلۈك رىقابەتچىلەردىن ئىدى. ئۇ ئىككىسىنىڭ قولىدىكى ھوقۇق بىلەن ئۇرۇق مۇناسىۋىتى ئۇلارنى بۇ چىداملىق ھەربىي ۋە ئوردا بەھرىمىدىن، ئوردا، كەچۈرۈڭلار، ئوردا مەھرىمىدىن ئۈستۈن تۇرىدىغان ئىمكانىيەتكە ئىگە قىلغان ئىدى. ئۇنى كۆرەلمەيدىغان بەزى كىشىلەر ئۇنىڭ نامراتلىقىنى مەسخىرە قىلىپ، ئۇنى رۇسلار بىلەن يەڭ سودىسى قىلىشقان دەپ ئۆسەك سۆز تارقىتىشقان ئىدى. ئەمما بۇ ئۆسەك سۆزلەر ئىچىدىكى بەزى ئىشلار رۇسلارغا تەۋە بولمىغان جايدا يۈز بەرگەچكە راست بولۇپ كېتىشىمۇ ناتايىن. ئۇنىڭ راست-يالغانلىقىنى ھازىرچە قويۇپ تۇرايلى. ئاق مەسچىت قولدىن كەتكەندىن كېيىن كىشىلەر ئۇنى ئاق مەسچىتنى ساقلىغاندا تىرىشچانلىق كۆرسەتمىدى، رۇسلاردىن كۆپ پارا يېگەن بولسا كېرەك دەپ ئەيىبلىگەن ئىدى. يەنە بىر قىسىم كىشىلەر ئۇنى 1863-يىلى بۇخارادىن قايتىپ كەلگەندىن كېيىن رۇسلارنىڭ ھۇجۇمىنى توسالمىدى، بۇنىڭغا پۇل سەۋەبچى بولغان بولسا كېرەك دەپ ئەيىبلەشكەن ئىدى. بۇ ئىككى قېتىملىق ئىشتا تىلغا ئېلىنغان پۇلنىڭ سانى ناھايىتى چوڭ، شۇنداقلا بۇ ئۆسەك سۆزلەرنىڭ ئوپئوچۇق يالغان ئىكەنلىكىنى ھېسابقا ئالمىغاندىمۇ، ئۇ پارا بېرىشكە ئەرزىگۈدەك ئادەم ئەمەس ئىدى. شۇنىڭدەك ئۇنىڭ رۇسلارغا قارشى تۇرۇشى پۈتۈنلەي يىراقنى كۆرمەيدىغان دىنىي تەلۋىلىكنىڭ ئىپادىسى ئىدى. بۇنى ئويلىغىنىمىزدا، بۇنداق ئۆسەك سۆزلەرنى ئايدىڭلاشتۇرۇش ئاسان گەپ. ياقۇپ بەگنىڭ بىرەر ئەگەشكۈچىسى يۇقىرىقىدەك ئۆسەك سۆزلەرنى تارقاتمىغان بولسىمۇ، ئەمما بۇ ئىشلار راست دەپ ئېتىراپ قىلغان ئىدى. بىزنىڭچە، ئەگەر بۇنداق سۆز-چۆچەكلەر ھەقىقەتەن راست بولىدىغانلا بولسا، ئۇ ھالدا رۇسلار ئاللىقاچان بۇنداق پاكىتنى ئاسىيا خەلقى ئالدىدا ئاشكارا قىلغان بولاتتى. ياكى بولمىسا ئۇلار ياقۇپ بەگدىن قەشقەرىيەنىڭ ئەمىرى بولۇپ تۇرغاندا ئۆزىنىڭ سابىق چۆپ قېتىگە دوستانە پوزىتسىيە تۇتۇشنى تەلەپ قىلغان بولاتتى. ياقۇپ بەگ سۆز-چۆچەك بولۇۋاتقان ھېلىقى بىر قانچە مىڭ فونت ستېرلىڭ پارا ئۈچۈن رۇسلارغا خىزمەت قىلغان ئەمەس. مانا مۇشۇ بىر ئىشتىلا يۇقىرىقى ئۆسەك سۆزلەرنىڭ پۈتۈنلەي توقۇپ چىقىرىلغانلىقىنى بىلىۋېلىش مۇمكىن. ئەگەر ياقۇپ بەگنىڭ پۈتۈن ئۆمرىدە بىر ئىش تولۇق شاھىت بولالايدۇ دېيىلسە، بۇ دەل ئۇنىڭ ئەڭ تەقۋادار مۇسۇلمان ئىكەنلىكىدۇر. ئەگەر، تەكرارلايمەن ۋەتەنداش، كەچۈرۈڭ مېنى. ئەگەر ياقۇپ بەگنىڭ پۈتۈن ئۆمرىدە بىر ئىش تولۇق شاھىت بولالايدۇ دېيىلسە، بۇ دەل ئۇنىڭ ئەڭ تەقۋادار مۇسۇلمان ئىكەنلىكىدۇر. ئۇ بىر مۇسۇلمان بولغىنى ئۈچۈن رۇسلار ئىسلام دىنىنىڭ ئەڭ قورقۇنچلۇق دۈشمىنى دەپ قاراپ، ئۇلاردىن چوڭقۇر نەپرەتلىنەتتى. ئەگەر ئۇنىڭ دىنىي جەھەتتىكى قاتتىق قوللۇقى ساختا دېيىلىدىغان بولسا، ئۇنىڭ پۈتۈن ئۆمرىدىكى ئىش-ھەرىكەتلىرىنىمۇ چوقۇم ئەڭ چوڭ ئالدامچىلىق دېيىش كېرەك. دەل مۇشۇنداق قاتتىق قوللۇقلۇق ئۇنى رۇسىيەنىڭ تاكتىكىسىغا زادى سۈكۈت قىلدۇرمىغان ئىدى. ئۇنىڭ ئۈستىگە ياقۇپ بەگنىڭ خېلى بۇرۇنلا ئىسلام مەزھەپلىرى بىلەن مۇناسىۋىتى بولغانلىقى، يەنە كېلىپ ئۇنىڭ بوۋىسى شەرىئەتتە مۇھىم دىنىي ۋەزىپىلەرنى ئۆتىگەنلىكى ئۈچۈن، ياقۇپ بەگ ئىزچىل يوسۇندا ئۆزىنىڭ نۇقتىئىنەزەرلىرىنىڭ قاتتىق ئەنئەنىۋىلىكىگە ئىگە ئىكەنلىكى بىلەن، ئەنئەنىۋىچىلىكىگە ئىگە ئىكەنلىكى بىلەن مەشھۇر ئىدى. ئۇ شەرىئەت بىلەن زىچ باغلىنىپ تۇرۇشنى ئۆزىنىڭ ئۆمۈرلۈك مۇھىم مەقسىتى قىلغانىدى. ئۇ ئۆمرىنىڭ ئاخىرىدا قەشقەرىيەدە ئىنتايىن ئوسال ھالەتكە چۈشۈپ قالغان چاغدا، ئۇنىڭ بەزى ئەڭ سادىق مۇخلىسلىرى ئۇنىڭغا ئاسىيلىق قىلغان چاغدا، ھەتتا ئۆزى تەختكە چىقارغان بوزرەك خان ئۇنى خائىن، ۋەتەن ساتقۇچ دەپ ئېلان قىلغان چاغدا، دىنىي ئۆلىمالارنى ئۆز قولىدا تۇتۇپ تۇرالىغانلىقى ئۈچۈنلا ئۆزىنىڭ باتۇرلۇقىنى قىلچىمۇ يوقاتمىدى. مۇشۇ جۈملە، مۇشۇ ئابزاسلاردىن بۈگۈنكى ئۇيغۇر رېئاللىقىغا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۇنىڭ ئۈستىگە ئۇلارمۇ بۇ جەڭچىنىڭ ئىخلاسمەنلىكىنى تونۇپ يەتكەچكە، باشقىلارنىڭ ئۇنىڭ ئۈستىدە ھەر نېمىلەرنى دېگىنىگە قارىماي، ئۇنى ئىزچىل قوللاپ-قۇۋۋەتلەپ كەلدى. ياقۇپ بەگ بۇخارائى شەرىپتە تۇرغان چاغلىرىدا ئاسىيا بويىچە ئەڭ مەشھۇر بىر نەچچە ئىسلام ئۆلىمالىرىنىڭ ماختىشىغا مۇيەسسەر بولغان ھەم ئۇلار بىلەن خۇددى شاگىرت بىلەن پىر ئۇستازنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتتەك مۇقەددەس مۇناسىۋەت ئورنىتىشقا قەسەم بەردى. ئۇ بۇخارا